صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعة الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرضكته عم وتمتعه فيها طويلا يا كاشف الكرب يم وجه الحسين عليه السلام اكشف كربي وقروب المؤمنين بحق اخيك الحسين يا ابا الفضل العباس عليه الصلاه والسلام نزيلك حيث متجهت رقابي وذيفك حيث كنت من البلاد يا صاحب العصر والزمان عليه الصلاة والسلام أدركني ولا تهلكني بحق أمك وجدتك سيدة النساء العالمين يا رب الحسين بحق الحسين اشف صدر الحسين بظهور الحجة القائم عليه الصلاة والسلام رب صل على محمد وعلى محمد اجل فرجهم وسهل مخرجهم واجب عبادت ہے اہل بیت رسالت درود پاک باواز بلند تلاوت صلی علی محمد وعلی محمد ماشاءاللہ تمام مریض مومنین دی صحت یابی اموات دی مغفرت ملت دے شہداء دے بلندی درجات اسیران ملت دی رہائی مجلس پاک دے حاضرین بانیان منتظمین و معاونین دے تکمیل مقاصد اور قبولیت حاجات واسطے پورا مجمع کوشش کر کے صلوات سارے تلاوت فرمائیں اللہم صلی علی محمد وآلِ محمد تھوڑا ساڑا یقین اور دین ہے جو ذکر پاک دے پاک وارث پہلے ادادار دے پہنچن کلو پہلے یہ پاک صفت تشریف گنہ دن وارثان دے اترام استقبال ہر سید امتی شیعہ سنی سر جکے اکھا بند اور درود باوازے برا اللہم صلی علی محمد وآل محمد واجل فرجہم واجب القدر سادات غیر سادات عزت والے بھائی دے حکم دی تعمیل ہوگی میرے باغ مالک دے عزت والے عزاداراں دی زیارت تھی گی ممبر باغ تے میرے بعد محسن انسانیت نواب عالمین حضرت امام حسین بادشاہ سرکار دے بوں عزتاں والے مداح خان تشریف فرما بڑے ہی طویل سفر بعد حاضری دے کے پھر بہت طویل سفر کرنے حکم ہے جو اصول دی نماز دیاں رکاتاں پوریاں تھیں میں نماز اصول دی تکمیل واسطے کچھی دے مرکز عزاداراں دے عظیم اجتماع داد تو بے نیاز تھی کہ ایک پیغام پہنچا من چاہنا اللہ دی پاک حجت زمانے دے پاک وارث دا انتظار کرنا اللہ دے پاک امام دا واجب حق ہے بسم اللہ میرے بادشاہ دے انتظار کرنے والے دے ڈھیر سارے واجب حق کے لئے حائی صاحب قبلہ میرے بعد میرے بزرگ بھائی باقی سارے عمر دے لحاظ نال میرے تو چھوٹے لاکری مرتبے دے لحاظ نال میرے تو بلند میرے پاک دے بیٹھے مالک دے مدا خانت ہوں آخری بندے تک میں پھر آخری ہوں مجھے ایسے ملک صاحب پیر مشتاق شاہ قصیدے پڑھیں نہ تو ساکھے پھر پڑھو چلو میں کہیں نہیں آکھے چاچا میں اپنے آپ کو آکھا کہ پھر پڑھ زمانے دے پاک وارستہ ہر ویلے انتظار کرنا مومن تے امام زمانہ دا واجب حق ہے باڑی زندگی دا اب حقوق دی ان کس مداد والی مجلس میں معذرت اگر دے دے ہوگے دعا حق سمجھ کے تو میں بہو جی بھائی جان میں شکر گزار ہوں گا نیتے حاضری ممبر پاک کے درود پڑھن نال ہی مکمل ہوگی ایک ہم اللہ دے حقوق
دوسرے ہیں مومن دے حقوق. حقوق اللہ ہے اللہ اور بندے دا آپس کا معاملہ. پوری توجہ. غفور الرحیم ہے اللہ, چاہے اپنے بندے نو اپنے حق توبہ دی وجہ تو معاف کر. اگر علامہ حسین شاہ نقوی دے جملہ بھائی جان, میں ممبر پاک تے بیٹھے مدا خانہ تو آخری بندے تک حوالے پیا کرتا, بڑی کمال صدر انہاں فرمایا پدراڑ میرے تو پہلے پہ پڑھ دیا, انہاں آکھیا جی قصور کرن والے دیا دو قسمن, ایک ہے قاصر ایک ہے مقصر. قاصر وہ ہے جس کو کوئی غلطی ساون ہو گئی, مثلا نماز واجب ہے کسی وجہ تو بندہ نماز نہیں پڑھی, شیطان دے چکر چا کے ورگلاوے چا کے بندہ نماز تے نہیں گیا, وہ پہ فرمے دے وہ ہے قاصر. غفور الرحیم کو معافی منگے تو ہو سکتا ہے اللہ معاف کر دے وے. مقصر وہ ہے جے جان بوجھ کے گھٹایا. بڑی زندگی دراز ان قاصر دی مقصر تو ہے, بے بخشش تو ہے مقصر دی, اللہ دے دروازے جان کے کچھ چھوڑیا تے گھٹایا, او دی بخشش کوئی نہیں. مثلا نماز واجب ہے, آئی صاحب قبلہ اگر میرے کو کہ میں دی مثال نہ دیواں, مومن تے حسن نظر رکھنا اللہ دی حجت دی حدیث ہے. مثلا میرے کو اگر کوئی نماز رہ گئی ساون کسی بھی وجہ تو, میں غفور الرحیم تو معافی منگا, بے نیاز اللہ میں معاف کر دے سی, تیرے اگر میں ممبر تو کھلو کے اپنی محفل وچ بیٹھ کے اللہ دے واجب دا انکار کر دے ماں, جو نماز ہے ہی کوئی نہیں, اس گل دی معافی کوئی نہیں. معذرت تو نہ بنے تو جڑے ممبر تے آدم بخشش واسطے مغفرت واسطے جنت واسطے نماز ضروری نہیں, جو لازم ہوندی. اصحاب کاف دے کتے چوکھیاں نمازاں پڑھیاں, ہاتھ بند کے میں سوال کرتا ذرا عقل نال سوچو, نماز بندے تے واجب ہے یا کتے تے واجب ہے؟ بڑی مہربانی تھوڑا بھلا ہو جی تساں جی گٹ مجمے نہ گل نہیں تبھی نارا صحیح ادا رہا جی. اللہ دے حقوق توبہ دی وجہ تو قابل معافی ہن. آخری پیغام مجلس بھائی جان مکمل کرا, عزت اللہ امید کربلا مولا دے ساڈے سنگتی دوار جاس مالک عزتاں دے بندے, انہاں حکم دتا تعمیل ہو گئی زیارت ہو گئی الحمدللہ وعدہ وفا ہو گیا. نتیجہ عرض کریے, مومن دے حقوق معاف نہیں جب تک مومن خود معاف نہ کرے. اللہ جی میں ہوں میں مومن دا حق کدا آپ پہ معاف نہ کرے سی, جے تے مومن خود معاف نہ کرے. اللہ مومن دا حق معاف نہیں کرے دا امیر المومنین دا کر دے سی. میں پوری توجہ کر آخری بات او دے بعد صدر مسائل دی شروع, تاکہ میں سکون نال تھوڑے وقت دی ڈھیر مجلسی پڑھ گئی نا, عبادت دی تکمیل زندگی باقی زیارتاں باقی انشاءاللہ. ایک طویل قطار مدا خان دی اور شام تک بہت زیادہ مولا دے نوکر تشریف گئے نا سن انشاءاللہ, ہر لحاظ نال معزوز فرمائے سن. نتیجہ عرض ایک دعا منگ دے ہیں دی, عربی اچ بھی پنجابی اچ بھی سرائکی اچ بھی بسم اللہ کرا بیٹا, اردو اچ بھی ہر زبان اچ. کاش ہم کربلا میں ہوتے, منگتے ہیں دعا, کاش اسا ہوں کربلا, اسا حسین تو جان قربان کر. حسین علیہ السلام دا وقت گزر گیا, کربلا گزر گئی, یہ جو دعا منگتے ہیں آج ہے شب جمعہ, آج آلی رات ڈھلی رات لے جبریل ہلاوے موڈا تے آکے اٹھی کعبہ دی چھت تے اللہ دی حجت آ گئے. بھائی کیا بات ہے, کیا بات ہے, آفرین ہے بھائی, عزیز دا بڑا پر خلوص ہے تمام. میں بسم اللہ کرا اللہ دی پاک حجت حضرت ولی الامر بقیت اللہ العظم شہنشاہ معظم شریک القرآن کام الکفر والطغیان دافع الظلم والعدوان مظہر الایمان سر اللہ القدیم حجاب اللہ الکبرا قدرت اللہ العظما. شاباش.
ਬੜੀਆਂ ਜ਼ਿੰਦਗੀਆਂ ਦਰਾਜ਼ ਇਹ ਉਹ ਅਲਕਾਬ ਮੌਲਾਨਾ ਕਿਬਲਾ ਜਿਨ੍ਹਾਂ ਨਾਲ ਮਾਲਿਕ ਦੇ ਜ਼ਹੂਰ ਦਾ ਐਲਾਨ ਉਹਨੇ ਬੱਚਿਆਂ ਨੂੰ ਯਾਦ ਕਰਾਈ ਔਰ ਮਿੰਬਰੇ ਪਾਕ ਤੂੰ ਯਾਦ ਰੱਖਣਾ ਸ਼ਹਿਨ ਸ਼ਾਹ ਪਾਕ ਦਾ ਇਸਮੇ ਨੂੰ ਅੱਲਾ ਤਿਲਾਵਤ ਕਰਨ ਦੀ ਇਜਾਜ਼ਤ ਨਹੀਂ ਮੈਂ ਜ਼ਿੰਮੇਦਾਰੀ ਨਾਲ ਪਿਆ ਤਾਂ ਤੁਹਾਨੂੰ ਮੈਂ ਕੋਈ ਇਜਾਜ਼ਤ ਨਹੀਂ ਜੋ ਮਿੰਬਰ ਤੇ ਸ਼ਹਿਨ ਸ਼ਾਹ ਮੁਅੱਜ਼ਮ ਦਾ ਹਕੀਕੀ ਨਾਮ ਚਾਹੋ ਸਿਰਫ ਇਜਾਜ਼ਤ ਏ ਅਲਕਾਬ ਫੈਜ਼ਾਨ ਰਾਤ ਅੱਜ ਵਾਲੀ ਚੁੱਕੇ ਹੁਕਮ ਹੈ ਜੋ ਸ਼ਬੇ ਜੁਮਾ نماز شب دا ویلا کعبہ دی چھت اللہ تواڈے تے کتنے احسان کیتے نے امام کیسے دتے نے پہلا کعبہ دے اندر آخری کعبہ دی چھت تے شاباش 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 حیدری الحمدللہ بھائی اس کا نام ہے مجلس پاک سید آ راضی ہوں مالک بھائی جان بڑیاں نیاز ہو گیا تسا دعا کرو مولا ڈھیر دے میں سیدہ دیرگاہ رکھے سواب مرحومین کو ملے عزت بخت نصیب یہ ہے مجلس چوکھے شور دنا نہیں پیغام وصول کرن دنا الحمدللہ چہرے کھل گئے اور حق بن دے ریت دا سردار دنا آوے تے ریت حلالی ہوے تے اوندا چہرہ کھلے ہاں جہمہ دے نام نال اٹھیوں نا امام دے ذکر تے بے شک خوش نہ تھی گئے تے جنہاں دا قرآن تے یقین ہے جو ماشاءاللہ دے نوں اٹھایا ہوئے سی امام دے نام نال اور جس بسم اللہ کے نام چلا گئی جس شاہ بادشاہ دے نام مولا نال یاد کیتا ہوئے سی اوندا نام پاک ہوندا ذکر پاک آوے تے آزادار تے واجب ہے بھائی جان خوش تھی کہ مالک دے ذکر دے استقبال بھائی شب جمعہ ڈلی بیت اللہ دی چھت وچ ایک سطر ہو رکھا تو خوش بیٹھے وے الحمدللہ تو اگوں دیکھ کے میں دا ہاں ٹھڑ گئی ایک سطر بھیا کھاں تو سوال ہوندے بعد چیک کرنا اے نشانیاں دلی شب جمعہ بیت اللہ دی چھت اور بیت اللہ عالمین صرف ایک ہے اللہ دا گھر لا مقام دا مقام توحید دی صفات ثبوتی ہے وعدہ اولا شریک دی صفت او زمان و مقام دی قید تو آزاد ہے نہ اللہ تے زمانہ محیط ہوندا ہے نہ اللہ کو مقام دی ضرورت ہے نہ مقام وچ قید ہوندا ہے شاباش جب زمان و مقام دی قید آزادی ہے اوہ اللہ ہی کوئی گھر اپنا بنوائے روئے زمین تے بیت اللہ صرف ہکے جاندا نام ہے کعبہ باقی این وستی تو گھن کے اس مکہ تک ہر مسجد ایک کعبہ دی شبیہ تواڈی وکالت اس سطح رکھ مانے زوار جی ہر مسجد شبیہ ہے اصل گھر ہے کعبہ میں کچھی دے ایڈے بڑے اجتماع براہ راست لائیو مجلس دنیا پی سن دیئے سپیکر دے کان تے منہ رکھ کے نہیں بھائی جان پوری دنیا مشیعہ قوم دے ماتمیاں دا نوکر مخاطب ہو کے پیا دے فتوہ نہ لا اگر شبیہ بناونا بدعت ہے تو مہربانی کر آج دے بعد نہ چندہ منگے نہ مسجد بناویں نماز پڑھن روز مکے جاویں سارے بولو حیدری پاک سیدہ راضی وعدہ لا شریک دا واحد گھر بڑی زندگی ہوے بیت اللہ گھنٹے دی مجلس مکا چھوڑی عزت علی ویرم کو ڈھیر نہ بہاواں طویل سفر در پیشے زواری راضی رمنا بیت اللہ دی چھت ڈھلی ہوئی رات ظاہرا عمومی عربی لباس تساں حج تے گئے وے حج صاحب تشریف فرمائے بھائی جا فرضا بلکہ جا فرض کام دی جوڑی دیگر مدا خان حسین دے اجتماع والے زوار جی جے عرب دا سفر کیتے انہاں کو عمومی لباس دا پتہ سی عرب اک لمبا قمیض پہندے نے جنوں اسا اپنی زبان وچ اپنے اپنے علاقے وچ وکھرے وکھرے نام دتے ہن چوگا توپ اک گدیاں تائیں لمبا قمیض ایہی عرب دا عمومی لباس ظاہرا حضرت بقیۃ اللہ العظم دے بدن مطہر تے شب ظہور عرب دا ظاہرا عمومی قمیض ہو سی مگر حقیقت اچ قمیض بڑا قیمتی او قمیض جڑا احد اچ مصطفیٰ دے بدن تے بھائی کیا بات ہے تہاڈے سامنے اور تھوڑی دیر پہلے بھائی شرافت صاحب جڑی جنگ دا ذکر پہ کر دیا وہی وہ حد اس جنگ اچ دند مبارک زخمی تھیمن والا خون شہید نہ ذمہ داری نال کیا تھا دند ٹوٹا نہیں دند ٹوٹ کے جدا ہو جانا نقص ہے جیسے نقص ہوئے وہ معصوم نہیں ہاں
میں بسم اللہ کرا دند مبارک زخمی جڑا خون اڑ گیا اندر دو قطرے بائی جان کمیز دے سجے کھبے لگے وہ خون نے لگا اسی انبیاء دے تبرکات کوئی ہفتہ آخے میں پڑھتا رہا جو مالک پاک تشریف کی میں گھننا سن موضوع نال پیاری اتنے اکا ستر اتھائی سلام دے اگلی رکعت نماز پاک دی شروع دی بھائی جان انبیاء دے تبرکات جو کچھ تبرکات ایسے ہیں جنہاں دے حدود اربع مشرق تو مغرب شمال تو جنوب اگر انہوں دنیا دے اتر رکھیا جاوے تو پوری دنیا نو مشرق تو مغرب شمال تو جنوب گھیر جاوے دوار جی میرے الوکھنا جڑے اتنے وسیع و عریض تبرکات انہوں نے ہلکی دے امامت دی طاقت استعمال کر کے انہوں کو مختصر بنا کے بنیاز حسین مجھو دے ادھے سنا نہ لیا سن اے پڑسن دکو بچھو بیا سی وعدہ لیا تو سا میں تو دیکھو بات نتیجے تے آگے انہوں کو مختصر کر کے خجور دے پتے دی بنی ہوئی ٹوکریے چھے زمبیل تبرکات کو سجے موڑے تے سجا کے یعقوب علیہ السلام دی نالین ایوب دا کمر بند حضرت موسیٰ دا آسا حضرت سلمان دی انگشتری سو لکھ نبیان دی سرداری آلہ محمد دا تاج سر تے سجا کے سجے ہاتھ چ اللہ دے عرش دعائی ہوئی ذوالفقار کو بلند کر کے آسا والا ہاتھ منڈیر کعبہ دی کعبہ دی ورنڈی چھت دی آخری نکر تے ٹیک کے اللہ دی کائنات نو اپنی نگاہ دی ذات دے گن کے امام اکسن جے کو انتظار ہو کعبہ پہنچو اللہ میں کو خروج دا ایزان عطا کر چھوڑیا شاباش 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 بھئی کیا بات ایک دفعہ اول دعا کرتا کی عبادت کرو ہے دریا سید جب ہومنی شب جمعہ تو ممکن نہیں انتظار دا دعوت کرنے والے جو یہ آن والی ہے آج والی تے اللہ تیرے ہوئی ہی اور آت آجے کسیں جھیڑے مک سے نیتا جو حق دا نظام عادل نافذ تھی سی پتہ ہی اور آت ہوئے تے تیڑی تے میڑی داد میں حسر جوار سے بھیدی جا اگلی مجلس چپ کر کے کچھی بیٹھی دا ہوئے میں راضی کر صرف میری ملت دے جوان میری گل وصول کر کے بیٹا دل لے جزی ہنی راج سب رات کے ٹوڑ جا میں تو میرے آمن دا مقصد پورا میری حاضری مکمل مقصد کیا ہے گل اتنی دہ منٹ پورے جناب دے ضائع تو میں نہیں آج سکتا جو میں قرآن کی تلاوت میں تو اڑکل دہ منٹ کی دین اس واسطے جو میں ایک نتیجہ دے ماں ہر بندہ توجہ چھو بھئی دعا کے مگ دیں جی کاش ہم کربلا میں ہوتے وقت دپا کی مامت جمعہ دی رات تشریف گھننا وے اسہاں انجو بادشاہ دی کچھے دیئے چھے تے بادشاہ کے دعا مگ دیں شرم نہیں آئی وہ حسین تو ٹر گیا ہے تیرے اپنے وقت چی ایک حسین آئی اوندے واسطے کیا کیتے آؤ اس پہ آؤ بھائی جانا بھی متا امام پوچھے جا بندے چ بہ کے محفل مسجد چ بہ کے اچا اچا دے یا اللہ استنا کاش ہم بھی ہوتے آپ سب کے ساتھ کربلا میں وہ کاش آخر تو پہلے نہ یہ سوچے جو میرے وقت جی ایک حسین ہے میرا پردے چ خون بیٹھے انہاں واسطے میں کیا اللہ ساڈے عزیز محترم نو مزید عزت اور بخت زبان دی تاثیر عطا فرمائے ازادار واسطے ہی تو وڈی زبان جی میرے کول دعا کوئی نہیں کریم کربلا دی مخدومہ ماں اپنے پتر دے کسے ازادار نو بھی کسے کمینے دا محتاج اوکھے دور وچ نازک زمانے چ ہر شریف دی عزت محفوظ دی جتنی بڑی ہائے جتنا سو آ گیا زندگی باقی انشاءاللہ ملاقات باقی کیڑی پہ جم نہیں فرمری نو انشاءاللہ اور چار شوال بھی اور بلخص بھائی ناہید عباس کو
जिंदगी बाकी तुहाडियां ज़ियारतां बाकी, मैं कोशिश करे सां नमाज़े इश्क दी तकमील हो जाए। हुक्म दिता ने अच्छा भाई कैसर खान एक सत्तर दा आंसू दे दामन लाकर नहीं होंगे, कोई पढ़न वाला कोई खुद आय करन वाला अलादारी सफे पाक जमावन वाला चाचा अज दा दामन कोई नहीं, अज दी जमाना तुंदे कोले देखो अज तई सेके जो कोई तो मैंने गरीब को रोवे मैं बिस्मिल्लाह करा तेरी जिंदगी हो रही तू जी मैं बाबा बहना को नसीब जी मैं जितनी वार जिम्मे रो पे भी लवारों को साल कई कई बार गिन के मंजन आले काफला सालार मेडी मजलिस से तशरीफ फरमा साले दो त्रै दफा मजरूम दा सजदा करन वाले लवार भाई कैसर खान भाई आज खान समेत मौला दे मदा खान इस तो बड़ी मेरे कोल दुआ कोई नहीं अल्लाह दा दार तू इतना देवे जो दियां भरना गिन के एक बारी शाम जरूर वक्त जाइया देवी रुण कर जी मैं बिस्मिल्लाह तेरी मैं सदर पढ़नी है उसका तलक भी शाम नाल नहीं है मगर ये दुआ मैं आजादार वास्ते वाजिब बन कर लेना जैको अल्लाह चोखा दिता है ना राह खुले वीजे लगते पैन एक बार जल्दी शाम मंजो उसमें एक बार कहीं पहला लफ्ज वाला आख ते मैं लफ्ज आखिया यू अली दीदी को सिख के कोई रोवे इन्हें कोल चो खरीज के जल्दी शाम मंजो भजन तो सना लवे बिरा दी कबर ते हुसैन दे शहर सेलम वाले दिहाड़े 7 करोड़ बंदा इतना 7 करोड़ ते शाम मंजो जवार थोड़े ते पारेदार ढेर अल्लाह तेको घिन मंजे जदा जरी पाक दे दरवाजे ते सजदा करे से इन लग सी होनी पई आदी है मेरे कुठे तो बहुमान रोवन कोई नहीं आता शाबाश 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 हद शाल कम लर्फ का मोहताज ना मैं बिस्मिल्लाह करूं तुम्हारे मरहूमीन दी भाई जान मगफिरत थी वे जी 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 बिस्मिल्लाह भाई तुम्हें काफी समझा जरा मालिक दे मिशन ने पा के धोखा करे वो शाल कातल नाल उठी गई मैं बिस्मिल्लाह करा इतनी काफी कोई फनकारी नहीं गरीबा दे धोखे च जरा करे वो मुजरे में तुहाडा भला होवे कच्ची आले तुहाडी मदद नाल भाईजान मैं जी हंज आ गई जेडी सतर पढ़न दा हुक्म है जल्दी जल्दी मुकामा इज्जत अली वीर नाराज ना होना बानी मजलिस दा भाई दा हुक्म आई भाई कैसर खान ने मजलिस पूरी पढ़नी सब तो लंबा सफर में अंदर पेश है मगर मैं मजलिस मुकम्मल करना अल्लाह दे नबी दा सहाबी यो जे सहाबियों दे कलाम जिक्र कीता कर क्या तेरे नजदीक सहाबी दा मयार वो है जेड़ा मोहम्मद दी धी को मारे शक्ल बनाई बैठो चोली फैलाई करो दुआओ मंगी करो जी अगे कबूल कदा नहीं थी कबूलियत वक्त ढले दोपहर हर आके झंझे ये है बावफा सहाबी नस्लम रंगा ही मदीने 100 रुपया का जेड़ा कोई हाय तुरह की ओपिन की नवात में तकमील कर दे हुक्म दी मैं को नहीं पता सैयद ए उंती है मौला दी कसम है जना मैं को अजादार हुक्म दिते ने दवार की दी अखे झन जाए मैं मना नहीं कर सकिया मैं अगे तेरी तामील करे सा रोवण वाले आलिया कबूल चले लगदन नस्लन हजरत जाबिर दे बाबे अब्दुल्ला पाक नबी दी हिजरत को पहले अजा नबी मक्का
تے عبداللہ کلمہ پڑھیا سات نسلاں تو وکیل صاحب رہندا ہائی مدینے بھائی قیصر خان تے مدینہ محمد مصطفیٰ دے بعد جابر چھوڑ دیتا لو میرے کو پوچھو جڑا سات نسلاں تو رہندا مدینے ہائی وہ مدینہ کیوں چھوڑے ہے ذکر پاک دی قسم اوں ویلے مدینہ چھوڑے جدا محمد دی قبر دے سامنے لوگاں نبی دی دھی کو مارا واہ بھائی واہ میں بسم اللہ کرا میں بسم اللہ کرا میں بسم اللہ کرا میں بسم اللہ کرا میرا سفر مکمل میری نوکری مکمل ہر بندے جی جی بار بار اوکھا لفظ ہے مجلس سید بیٹھے ہو سن جی بسم اللہ اون ویلے چھوڑ دتس مدینہ جدا نبی دی قبر دے سامنے چٹے ڈیں کو 21 بندیاں نبی دی دھی کو قتل کیتا میں راضی ہوں شبیر دی پاک اماں راضی ہوں میں اون دے بعد پہلا زوار بھی جابر کربلا دا پہلا زوار حضرت جابر بھائی جان مجلوں میں کربلا دی قبر دا پہلا مجاور بھی جابر کچھ مہینے قبر تے نوکری کر کے مدینے والا ہے مدینے مجلوں میں کربلا دی ازاداری دی بنیاد رکھن والا پہلا لاکر بھی جابر مجلس پڑھدا کتھائی ہر ویلے باندھا یدہ ہی پھر انہوں مدینے آوے نا باندھا ہی نبی دی قبر تے کرندائی کربلا دے دکھن دی یاد یعنی انجا کھلا کرندائی جابر آزاداری کرندے ان اللہ دے نبی تمہید ختم ایک دن ڈلے دوپار زہرین دی نماز پڑھ کے محمد دی قبر تے ہاتھ رکھ کے جابر آکھے نہیں بھلدا تیرے تسے پتر دا بھج دے گھوڑے تو آکھا لانا کیا بات ہے کیا بات ہے کیا بات ہے شالا توڑا بھلا ہوں میں بسم اللہ کراں میں بسم اللہ کرا بھائی جان پوری ہو گئی راضی راسو جابر وین کیتا ہے اگے روز جدا بھی کوئی وین دکھاں دی کا یاد سناوے نا جوانی نصیب ہوے بھائی جان رسول قبر وچ ضرور روندے ہاں مگر پھر اگلے دکھ دے انتظار چپ ہوندے ہاں یہ دکھ دس کے جابر تے چپ ہوئے تے نبی دا رون بند نہیں ہویا کافی دیر دے بعد قبر تے ہاتھ رکھے سن اللہ دے نبی یہ دکھ اوکھا ہی تو میں ول نہ پڑھا کتنے آئے کرے سو نبی پہ فرمے دن تے تو صرف پڑھے ہیں میں نبیاں دی قطار اچ بھج دے گھوڑے تو پتر لاندا ڈٹھا ہے شاباش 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 میں بسم اللہ کرائے معیار ایک اچھی دی آزاداری دا تھن سیدا اجر دے میں باپ مخدومہ تو اکو اجر تے صرف سنے تے پڑھے ہی میں تا تھی نال ڈٹھا ہے لاندا اتنا تے کلی پتنا جتنا میں کو پتا ہے جو کیڑا اوکھا لتھ ہے ایویں رون دی وجہ کئی بھئی ہے میرے تے کے سام کر اللہ دا نبی حکم فرمایا ضعیف ضرور ہے میری قبر چھوڑ سواری لگ دی ائی تے گھن جلدی مدینے تو باہر من جڑا یمن تو مدینے راہ دے نو راہ تو ایک بندہ پی آندا ہے جندے مفلوج ہاتھن جندی مبروس جلدے جندا مکروہ چہرے جندی پھٹی ہوئی اکھیاں ایک ایک سطر دا مزامنا روایت صرف پنجابی سرے کی ترجمہ کھڑا کرے نا اندے سڑے ہوئے والن اندے بدن ہی دورو بد ہوئے او آمنا چاہتا ہے میری قبر دے میں محمد کو برداشت نہیں ہوں میرے شہر چاہے جابر ٹرنے شروع کیتا ہے تے پیچھے میں ایک یاد میں دے اللہ دے نبی قاتلہ کو معافی دیتی ہے جہاں وطن چھڑائے انہوں کو کچھ نہیں بھی آکھیا ایک کون ظالم ہے پتہ نہیں کیڑا شیعہ گھر جو میں اپلیا بندہ آئے نہ کرے سی کون ظالم ہے جہاں اپنے مدینے چا آمن برداشت نہ کریں دے قبر جو روک کے رسول آدے نے او کمینے جہاں میں دے کٹھے ہوئے حسین دے ہاتھ کلم کی کر مرحبا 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 اجرکم اللہ اجرکم بنا سیدہ با جماعت عشق دی نماز دا مطلب ہوندہ ہے بانی دے گھر پردے چا نبی دی پاک دی مہمان ہے الحمدللہ رب العالمین آونا چاہو تا جاؤ کہ نہیں میں دی آونا چاہو تا آ جاؤ مرضی نہ رکو تو بسم اللہ مجلس پاک صف پاک بچھاون والا حضرت امام حسین دا مدا خان تڑے رون دے حیا اے چ آزاداراں دی جتھے تے کھڑائی میں نہیں ڈٹھا بیٹا معذرت میں پہلے ہی آکھے فن ہوے تے خراب تھی وے
ਇਤੇ ਹੁੰਦੀ ਹਜ਼ਰਤ ਦੇ ਅੱਗੇ 72 ਜਨਾਜ਼ੇ ਤੇ ਇੱਕ ਵੈਣ ਦੀ ਇਜਾਜ਼ਤ ਮਿਲੀ ਹੈ। ਮੈਂ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਕਰਾਂ, ਇਤਨੀ ਰੋਹਾਂਗੀ ਅਚਨਾ ਮੇਰਾ ਇਤਨੀ ਮੌਲਾ ਦੀ ਕਸਮ ਹੈ, ਸੁਚੇ ਦਾ ਕਣਾ ਕਾਸ਼ ਮੈਂ ਦੇਰ ਦੇਰ ਤੁਹਾਡੇ ਨਾਲ ਬਹਿ ਕੇ ਰੋ ਸਕਦਾ। ਮਾਲਿਕ ਨਸੀਬ ਫਰਮਾ ਮੈਨੂੰ ਦੀ ਮਾਲਕਾਂ ਦੇ ਦੁੱਖ ਨੂੰ ਦਵਾ ਦੀ ਇਜਾਜ਼ਤ ਹੋਵੇ 70 ਪੜਾਂ। ਨਬੀ ਆਖੇ ਮੈਂ ਜੇ ਮੋਇ ਕੁਮਰੇ ਦਰੀਏ ਉਹਦਾ ਰਸਤਾ ਰੋ ਖੱਚਰ ਗੋਲ ਕੇ ਬਈ ਕੈਸਰ ਖਾਨ ਤੇਜ਼ੀ ਨਾਲ ਸਫ਼ਰ ਕਰਕੇ ਜਾਬਿਰ ਪਹੁੰਚੇ ਕਰੀਬ ਆਈ, ਜੋ ਇੱਕ ਕਦਮ ਬਾਅਦ ਬੰਦਾ ਮਦੀਨੇ ਚ ਆਵੇ ਸਾਰੀਆਂ ਨਿਸ਼ਾਨੀਆਂ। ਹਾਂ ਦੂਰੋਂ ਆਖੇ ਸਰ ਰੁਕਮਾਨ ਤੁਹਾਡੇ ਤੇ ਅੱਲਾ ਦਾ ਨਬੀ ਨਾਰਾਜ਼ ਹੈ, ਮਦੀਨੇ ਨਾਮ ਮੁਹੰਮਦ ਦਾ ਹੁਕਮ ਹੈ ਤਾਂ ਸ਼ਹਿਰ ਚ ਨਹੀਂ ਆਉਣਾ। ਰੁਕੇ ਬਾਈਆਂ ਨੂੰ ਕੰਡ ਕੀਤੀ ਅਡੂ ਕਦਮ ਚਾਹਨ ਤੇ ਆਪਣੇ ਆਪ ਕੋ ਅਤੇ ਮੇਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਚ ਇੱਕਾ ਹੀ ਤਾਂ ਨੌਕਰੀ ਹੈ, ਮੈਂ ਜਿਤਨੇ ਤਾਈਂ ਜੀਵਣਾ ਹੈ ਮੈਂ ਰਸੂਲ ਦੇ ਪੁੱਤਰ ਕੋ ਰੋਮਣਾ ਹੈ। ਇਹ ਜੋ ਜ਼ਾਲਿਮ ਤੇ ਜ਼ੁਲਮ ਦਾ ਇਹ ਨਿਸ਼ਾਨ ਹੈ ਮੈਂ ਇਹਦੇ ਕੋਲੋਂ ਪੁੱਛਾਂ ਤਾਂ ਸਹੀ ਕਿਵੇਂ ਮਰੇਂਦਾ ਰਹੀ ਹੈ। ਮੈਂ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਕਰਾਂ, ਕੁੱਠੇ ਦੀ ਲਾਸ਼ ਤੇ ਕਿਹੜਾ ਜ਼ੁਲਮ ਕੀਤਾ ਜੇ ਕਬਰ ਚ ਰਸੂਲ ਗੁਰੂ ਆਇਆ ਹੈ। ਇੰਜ ਬਣਦੀ ਅੰਕਰ ਬਲਾ ਮਜਲਸਾਂ ਜੇ ਦਵੰਦਰ ਬਾਰ ਵਾਲੇ ਆਜ਼ਾਦਾਰ ਗਮ ਵਿੱਚ ਭਾਈਆਂ ਸ਼ਾਮਿਲ ਥੀ ਵੰਨਣ। ਹਾਂ ਹੁਣ ਸੋਚਦੇ ਪਏ ਸੋ ਇਤਨਾ ਹੀ ਮੈਂ ਪੜ੍ਹਨ ਦੀ ਹਮੇਸ਼ਾ ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰਨਾ ਭਾਈ ਯਾਸ ਖਾਨ, ਇਤਨਾ ਹੀ ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰਨਾ, ਇਤਨੀ ਹੰਜ ਪਿੰਨਾ ਆਪਣੀ ਵੀ ਆ ਬੰਨੇ ਮਜਲਿਸ ਵਿੱਚ ਬੈਠੇ ਹਰ ਅਲਾਦਾਰ ਦੀ ਅੱਖ ਦਾ ਵਜ਼ੂ ਥੀ ਵੰਨੇ ਤੇ ਮਜਲਿਸ ਹੋਵੇ ਦੀ ਮੁਕੰਮਲ। ਬੇਟਾ ਦੁਆ ਕਰੋ ਮੈਂ 70 ਦੀ ਤਕਮੀਲ ਕਰ ਲਵਾਂ। ਜਾ ਮੇਰਾ ਖੇਰ ਰੁਕ ਮੈਂ ਤੁਹਾਡੇ ਕੋਲ ਸੁਣਾ ਤੈ ਜ਼ਖਮੀ ਤੇ ਕਿਹੜਾ ਜ਼ੁਲਮ ਕੀਤਾ ਹੈ। ਸਾਹਮਣੇ ਆ ਕੇ ਆਖੇ ਸੇ ਹੇ ਕਿੱਥੋਂ ਦਾ ਅਦੇ ਮਦੀਨਾ ਤੂੰ ਯਮਨ ਦੇ ਰਾਤੇ ਕਰੀਬ ਮੇਰੀ ਆਬਾਦੀ ਹੈ ਨਾ ਕੀ ਬੁਰੀਦਾ ਬਿਨ ਵਾਇਲ ਲਫ਼ਜ਼ ਬੁਰੀਦਾ ਬਿਨ ਵਾਇਲ ਹੈ। ਜਾ ਮੇਰਾ ਦੇਖ ਸਮੇਂ ਮਦੀਨੇ ਦਿਰਾਣ ਲਾ ਤੇ ਕੋ ਮੈਂ ਪਹਿਚਾਨ ਨਹੀਂ ਸਕਿਆ ਅੱਜ ਤੂੰ ਮਗਜ਼ੂਮ ਹੈ ਤੂੰ ਬਦੋ ਆਇਆ ਹੋਏ ਮਗਰ ਇਹ ਤੁਮੇ ਕੋ ਪਤਾ ਤੂੰ ਮਦੀਨੇ ਦੇ ਕਰੀਬ ਦੇ ਕਰਬਲਾ ਕਿਵੇਂ ਗਈ ਹੈ ਜੰਗਲ ਚ ਗਰੀਬ ਕੋ ਕਿਵੇਂ ਮਾਰੇ ਜੋ ਨਬੀ ਕਬਰ ਚ ਪੈ ਰੋਂਦੇ ਨੇ। ਇੱਕ 70 ਦੇ ਬਾਅਦ ਜੀ ਕੌਮ ਦੇ ਗਾਰੇ ਚ ਪਲਣ ਵਾਲਾ ਬੱਚਾ ਹੀ ਸਮਝ ਰਿਹਾ ਸੀ ਜੋ ਮੈਂ ਮਜ਼ਮੂਨ ਕਿਹੜਾ ਸ਼ੁਰੂ ਕੀਤਾ ਜ਼ਮੀਨ ਤੇ ਬਹਿ ਗਿਆ ਜਾਬਿਰ ਸਾਹਮਣੇ ਹੁਣ ਕਾਤਲ ਤੇ ਜ਼ਾਲਿਮ ਸੁਣਿਆ ਤੇ ਫਿਰ ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਦਾ ਆਜ਼ਾਦਾਰ ਸਹਾਬੀ ਗਰੀਬ ਦੇ ਦਖ ਸੁਣਦਾ ਬੈਠਾ ਹੈ ਜੇ ਹੁਣ ਤੱਕ ਮਜਲਿਸ ਚ ਹਾਏ ਨਾ ਪਿੰਨੀ ਹੋਇਆ ਦੇ ਨਾ ਮੁਰੀਦਾ ਬਿਨ ਵਾਇਲੇ ਮੁਜ਼ਾਫਾ ਤੇ ਮਦੀਨਾ ਚਰਾਨਾ ਕਈ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਮਕਰੂਜ਼ ਹੈ ਮੇਰੇ ਕੋਲ ਆਈ 40 ਉੱਠਾਂ ਦੀ ਕਤਾਰ ਉਹਨਾਂ ਦੀ ਸਾਰਬਾਨੀ ਮੈਂ ਆਪ ਕਰਦਾ ਮੈਂ ਅਰਬੀ ਚ ਉੱਠ ਕੁਝ ਜਮਲਾ ਦੇ ਉੱਠਾਂ ਦੀ ਸਾਰਬਾਨੀ ਦੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਲੋਕ ਮੈਂ ਕੁਝ ਜਮਾਲ ਸਦੇਂਦੇ ਨੇ ਸ਼ਾਬਾਸ਼ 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 ਸ਼ਾਫਰੀਨ ਮਰਹਬਾ ਮੈਂ ਬਿਸਮਿਲ੍ਲਾ 70 ਤਾਂ ਮੈਂ ਉਲਾਗਰੀ ਦੀ ਅਰਜ਼ ਕੀਤੀ ਜਾਂਦੀ ਗੱਛੀ ਕਾਇਲ ਮੈਂ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਕਰਾਂ ਮੈਂ ਉੱਠਾਂ ਦਾ ਸਾਰਬਾਨ ਹਾਂ ਸਾਰਬਾਨੀ ਦੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਲੋਕ ਮੈਂ ਕੁਝ ਜਮਾਲ ਸਦੇਂਦੇ ਨੇ ਆਦੇ ਮੈਂ ਹਮ ਮਕਰੂਜ਼ ਰਜਬ ਦਾ ਮਹੀਨਾ ਹੀ 27 ਤਾਰੀਖ ਆਈ 60 ਹਿਜਰੀ ਆਈ ਮੈਂ ਆਇਆ ਮਦੀਨੇ ਦੇ ਬਾਜ਼ਾਰ ਚ ਜੋ ਮਾਹਿਰ ਰਜਬ ਲੋਕ ਨਬੀ ਦੀ ਕਬਰ ਦੀ ਜ਼ਿਆਰਤ ਵਾਸਤੇ ਜ਼ਿਆਦਾ ਪਹੁੰਚਦੇ ਨੇ ਉਜਰ ਸੇ ਮਦੀਨੇ ਕਿਆਮ ਦੇ ਬਾਅਦ ਉਹ ਤੋਂ ਅੱਜ ਬਾਜ ਦੀ ਗਰਜ਼ ਨਾਲ ਮੱਕੇ ਟੁੱਟ ਪੈਂਦੇ ਆਦੇ ਮੈਂ ਬਾਜ਼ਾਰ ਚ ਆਇਆ ਖਾਇਸ਼ ਆਈ ਕੋਈ ਖਰੀਦਾਰ ਮਿਲੇ ਮੈਂ ਉੱਠ ਵੇਚਾਂ ਕਰਜ਼ ਲਾਵਾਂ ਪੂਰੇ ਦਿਨ ਚ ਖਰੀਦਾਰ ਕੋਈ ਨਹੀਂ ਮਿਲਿਆ ਆਦੇ ਡੱਲੀ ਪੇਸ਼ੀ ਮਾਯੂਸ ਹੋ ਕੇ ਬੇਟਾ ਸਫ਼ਰ ਕਰਸੋ ਜ਼ਹਿਨ ਦੇ ਆਏ ਜਾਣੇ ਸ਼ਾਮ ਵਾਲੀ ਸਹਿਣ ਜਾਣੇ ਆਦੇ ਡੱਲੀ ਪੇਸ਼ੀ ਮਾਯੂਸ ਹੋ ਕੇ ਮਸਜਿਦ ਨਬੀ ਚ ਗਈਆਂ ਮੈਂ ਡਿੱਠੇ ਨਾਨੇ ਦੀ ਕਬਰ ਤੇ ਕੱਲਾ ਗਰੀਬ ਬੈਠਾ ਰੋਂਦਾ ਹੈ ਮੈਂ ਰੋਂਦੇ ਅਲੀ ਦੇ ਪੁੱਤਰ ਦਾ ਸਲਾਮ ਕੀਤਾ ਹੈ ਅੱਖਾਂ ਸਾਫ਼ ਕਰਕੇ ਮੈਂ ਕੋਈ ਇਸ਼ਾਰੇ ਨਾਲ ਕਰੀਬ ਬੁਲਾਇਆ ਨਾ ਇਕਵਾ ਦਿਨ ਹੁਸੈਨ ਆਦੇ ਜਦੋਂ ਮੈਂ ਨੇੜੇ ਗਿਆ ਨਾ ਮੈਂ ਕੋ ਬਾਦਸ਼ਾਹ ਫਰਮਾਏ ਮਾਯੂਸ ਹੈ ਖਰੀਦਾਰ ਕੋਈ ਨਹੀਂ ਮਿਲਿਆ ਤਾਂ ਮੈਂ ਕੋ ਉੱਠ ਵੇਚ ਜਾ ਸ਼ਾਬਾਸ਼ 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 ਸ਼ਾਫਰੀਨ ਮਰਹਬਾ ਮੈਂ ਹੁਸੈਨ ਜੀ ਆਖਾਂ ਜਿਤਨੀ ਵਾਰ ਆਖੋ ਮੈਂ ਪੜਦਾ ਰਵਾਂ ਉੱਠ ਵੇਚ ਮੈਂ ਖਰੀਦਾਰ ਜਿਤਨੀ ਕੀਮਤ ਤੁਹਾਡੇ ਜ਼ਿਹਨ ਚ ਉਹ ਪਹਿਲੇ ਗਿਣ ਜਾ ਤੁਹਾਡਾ ਭੱਲਾ ਹੋਵੇ ਮਕਤਲ ਮੁਕਰਮ ਆ ਗਏ ਅਬਦੁਲ ਰਜ਼ਾਕ ਮੂਸਵੀ ਮੁਕਰਮ ਦੀ ਪੂਰੀ ਰਿਵਾਇਤ ਸਿਰਫ ਸਰੇ ਕੀ ਮਫਹੂਮ ਖੜਾ ਪੜਦਾ ਫਰਮਾਇਆ ਅੱਜ ਲਗਾ ਮੈਂ ਘਰ ਕਰਜ਼ਦਾਰਾਂ ਕੋ ਕਰਜ਼ ਅਦਾ ਕਰ ਕੱਲ ਪੇਸ਼ੀ ਅਲੇ ਉੱਠ ਗਿਣ ਕੇ ਆ ਵੰਜੇ ਜਿੱਦਾਂ ਕੋ ਖਤਰਾ ਹੋਵੇ ਨਾ ਜੋ ਉੱਠ ਵਿਕ ਗਏ ਰੋਜ਼ੀ ਦਾ ਬੰਦੋਬਸਤ ਕਿਵੇਂ ਕਰੇ ਸਾਂ ਤਾਂ ਮੈਂ ਬਹੁ ਵੱਡਾ ਕਰੀਮਾ ਮੈਂ ਕੱਲ ਚਿਰਕੇ ਵੇਲੇ ਵਤਨ ਤੋਂ ਟੁਰ ਪਵਣੇ ਕੱਲ ਦੇ ਡੀ ਦੇ ਬਾਅਦ ਮੈਂ ਹੁਸੈਨ ਦੀਆਂ ਭੈਣਾਂ ਸਮੇਤ ਮੁਸਲਸਲ ਮੁਸਾਫਿਰਾਂ ਸ਼ਾਬਾਸ਼ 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 ਸ਼ਾਫਰੀਨ ਤੂੰ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਕਰਾਂ ਤੂੰ ਸਾਰ ਬਾਨ ਬਣ ਕੇ ਮੇਰੇ ਕਾਫਲੇ ਦੇ ਨਾਲ ਟੁਰ
جتنا عرصہ میرے نال سفر کرے سی تے کوئی اتنی اجرت دے سی تے دی نسلاں دی غربت مکوے سی آدھے میں کچھ تھی گیا قرض بھی لے گیا روزی دا بندوبست تھی گیا تے اگلے دن 28 رجب ڈھلے دوپہر یعنی پورے 8 بار بعد میں اٹھ کے نیا آدھے ڈھلی پیشی تیاری شروع تھئی تے رات ڈھل گئی میں کوئی میں بابا جو منبر پاک تے عالم باس میرے سامنے ہے میرے شہنشاہ دا عالم پاک ہی تے میرا ہتھ ہے اج اگر اج کچھی خصوصا نے کروڑ لئی ہے دا مجمعی ستر دی قدر نہ کرے میں منبر تے پیادا اج دے بعد میں کم از کم منبر تو اے لفظ نہ سان جڑا میں امانت سمجھ کے تواڈی جھولی چ پیا پہنچے نا یا تے کوچ دا اعلان پہ ہوندا ہی علی دا علما والا پتر میرے کول آئے میں کو عباس آ کے تو ہے انہاں اٹھاں دا ساربان جنہاں دی کنڈ تے لدیو اے سامان تو پہلے ٹور پاؤ تے علی دیاں دیاں دے معاملہ تو ترائے میل اگے سفر کرے شاباش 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 آفرین مرحبا میں آکھے حضرت عباس میں اتنا اگوں کیوں ٹرا میں غازی آکھے میں سہ نہیں سکدا ہوں اٹھ دے پیر تو اڈن والی دھوڑ تے تیری نگاہ پوے جیندے چ علی دی دھی سوار ہے مرحبا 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 اجرکم من اللہ اجرکم من السید اجرکم من الحسین میں بھائی داس بڑا حکم نہ ہوندا میں تھائی سلام کر کے ٹر گیا ہوندا جو میرے سے اپنے بعد آپ نے میرے حصے دی نوکری تمام نہیں چار یا پانچ منٹ پہلے منگتا ہوں آدھے مدینے ٹنیوں میں قافلے دیکھ کے مکہ پہنچیا حاجی حاج پڑھن پہ آنے ہیں حاجی اندر لباس جو حسین دے پتر دی جان لٹن والے مکہ پہنچے بین براوا چٹو عمرے چ بدل کے روندے اللہ دے گھر چ ٹر پئے آدھے مکہ چ روانہ تھے میں نال کوفہ 35 میل رہندا ہی جدا ہور واگ نہ پی میں صدقے تھی وہاں آئے داجر میں دی مخدومہ کولے غریب کول تو صرف دعا ہے آدھے اور رستہ روک کے گھوڑے دی واگ نہ پی اور راکھیا جو میں بھی جاننے چاہنے میں بھی کانڈیاں آؤ کربلا یہ میں پڑھنا چاہیے ہیں آدھے حسین دے پتر دی برات تو رک کر بلا مڑ گیا میں نال رہی ہوں ڈوک پہنچے ہیں جاگیر خرید تھے میں نال رہی ہوں آدھے ہمیشہ تو حکم اندائی ایک میل دے فاصلے تے ہوندے ہیں انساٹے خیمے جڑے غلامہ دی شکل نال سفر پہ کر دے ہیں جڑے نوکرہ دی شکل اچھ نال پہ ٹھوڑ دے ہیں آدھے چھے محرم آئی حسین آئے انساٹے خیمے آئی تے حسین سا کوئی کٹھا کر کیا کہ اتھو خیمے پٹو جا او کربلا دی حد دے باروں دریا دے نیڑے لاؤ چاہ جو کل میدا پانی بند تھی ونجنے تھوڑا بھلا ہوئے نرم صاحب سن کے ہائے کرن والے روایت آج کہ اے اوکھی بھائی جاس خان روایت اے اوکھی بھائی قیصر خان جدہ میں نتیجہ پڑھنے نا عالم جی میں اے اوکھی پہلے معافی مگنا چاچا تے وال نتیجے آلے پاسے میں بیرون سفر کرے نا ممبر توں آخر تائیں جہندہ ذہنے نا کربلا آدھے ایسا خیمے پٹ کے دریا آتے ونج لائے آدھے میں ترائے دفعہ شریفان دے خیمے چوں وین اچھے سنے دا محرم تو پہلے پہلی دفعہ جاسا خیمہ لیندے پہ جاسے یا اعلان ہویا کربلا شمر آگئے میں صدقے تھی ماں آدھے توڑے میل تو ڈیر فاصلہ ہی جنہاں دے قرآن دی آواز پونے 6 مہینے نہیں سنی انہاں دے وین ساڑے خیمے ہتائیں پہنچے شاباش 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 آفرین مرحبا اجرکم اللہ اجرکم من السید باپ مخدومہ توڑے تیرا لیچی میں آدھے 8 محرم دی پیشی دلی 6 مینہ لڑے ہیں رچے وین سڑے یا پھر پوچھے اس میں لکھی ہویا آدھے 8 محرم کو اعلان ہویا حسین بن نمیر آگیا شیعہ تا سمجھے نا سننی کو نام بتاؤ شیعہ تا سمجھے چلو جہاں نہیں سمجھے آئیں سمجھا ہوں جا پھر پیادے ڈیر رنیاں علی دیاں دیاں جدہ اعلان تھے ہیں جو علی اکبر دا قاتل آ گیا ہے شالہ بھائی ہائے کرن آلا دیش ایڈی دکھی ہائے کرن آلا تیریاں جائیاں دیکھا جو میں بسم اللہ کرن عالم عباس کوش نصیب ہیں بچھی ہوئی پھوڑی تے قبول کرن آلے موجودوں میں تو آن جاتی ہیں ڈھیر پڑ گیا ناراض نہ تھی سو آدھے نامی کترے دی وجہ تو بچے اچھا رنن تو میں میلہ تو سنے ہیں آدھے چڑھ پہ یہ ڈا محرم دی رات آدھے میں سوچیں دا پیاں ہر پاس میں لکھاں دی فوج آدھے جرہ کے غریب تے ہر کوئی پیادے ایسا مارنے غریب جو قتل ہوئے سی مکو اجرت کون لے سی آدھے یہ سوچیں دا پیاں یہ میرے دروازے تے ہولے ہولے آواز آئیے جمال میں حسینہ
شاباش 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 آفرین مرحبا. آدھے میں اپنا بستر چھوڑے خیمے دا پردہ ہٹائے بادشاہ کو اندر گھن. آدھے ایک تھیلی شرفیاں دی بھری دینارا دی بھری میرے ہاتھ تیرا کیا دینے گھن چھ مہینے دی اجرت جڑے اٹھ میں تیرے کولوں خرید کیتے نوں نہ جو ایک سواری واسطے گھن ون اج ٹور ون تے کر کر بلا تو اتنا دور ہوویں جو دیگر میری حال میں ناصر والی حقل نہ سنے تے بڈھ دی دیگر میری ڈری ہوئی تھی دے وین نہ سنے. شاباش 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 بیٹا مائک کھلے ذرا میں کوئنڈ کرا بسم اللہ کرا میں بسم اللہ کرا میں کل مارے ونجنے میرے بعد میری مہنا رل ونجنے انتظابت کرنا دیکھ ستا رکھا آدھے ایک قدم چاہ کے پھر رکیں گے تے فرمایا نے خیمت کوئی چرا گئی تجلا آدھے ایک چرا گئی میں روشنی کی تھی اللہ دی حجت اپنی پیشانی تو امامہ بلند کیتا آدھے امامت دے نور نال میرے خیمت روشنی ہوئی آدھے جدا مکمل خیمہ منور ہویا میں نے فرمایا جے سمجھ گئی ہوں تا مسلح درہ سے آدھے جدا خیمہ جو مکمل روشنی ہوئی میں نے فرمایا نے ذرا سار تو پیرت آئی میں کو غور نال دے. واہ بھائی واہ واہ بھائی واہ واہ بھائی واہ آفرین مرحبا اجرکم اللہ. آدھے میں ایک دفعہ جٹھے میں کو فرمایا نے انج نہیں میں دا پورا لباس دیکھ کائی شے پسند آئی تو ہنے مانگ میں حسین تے کو لہا دے ماں. واہ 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 آفرین مرحبا اجرکم اللہ. آدھے اے بے حیا پی آدھے میں کو دوں چیزاں تے بوں بوں پسند آن لباس دیا دوں چیزاں ایک انگوٹھی ایک کمر بند تے صاحب کتاب پہ دینے دو ہی چیزاں حسین میں بڑی ہم پیاریاں انگوٹھی پوائی آئی علی اصغر دے نانے کمر بند بھیجی آئی زین العابدین دے نانے ایران دے بادشاہ تے کمر بند جو بیٹا او قیمتی موتی لگے ہوئے ہیں جن دنال ایران دا پورا ملک برباد ہو کے پھر آباد ہو سکتا ہی آدھے شہیدوں ہی پسند بڑیاں ان مانگ نہیں سگیا رون دے ٹر دے ہی مہندے ان تیادے مہندے ان ہون مگیا نیوی مہربانی کریں کال دی گرے لے میں دی زخمی اممہ دے وال نہ کھلا میں ہون میں. واہ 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 سیدات و کو اجر دے من سوچی ہی بھائی بسم اللہ کھا بسم اللہ کھا سوا سوا جی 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 بھائی بیچے کھلوتے شامل ہو میرے عزیز واسطے انہاں دے مرحومین واسطے انہاں دے معاونین واسطے دعا کر دے انہاں بھائی قیصر خان تمام ہو گئی نوکری آدھے حسین ٹر گئے میں مانگ نہیں سکیا رات تھمدی پئی آئی حسین دے سونے پتر آزان کی آدھے آزان سن کے درختاں چ آرام کریں دے پرندے ہی مہن کیتے آزان مکی تے جنگ چھڑ پئی آدھے جنگ شروع تھئی میں خیمہ پٹ کے اٹھ تے رکھیا آدھے کچھ قدم میں دے اٹھ چائیں تے میں اپنے آپ کو آکھے دسی تو وہندا ہی جو میں ماریا ونجنا ہے جدا کل حسین ماریا ویسی میں ٹورا نہیں ہر کوئی حسین دے خیمے لٹے سی میں لاش تو کمر باندھی لا ایسا. واہ بھائی واہ واہ بھائی واہ واہ بھائی واہ آفرین بھائی آفرین مرحبا اجرکم اللہ. میں غریب دی مندری لا کن سا شالا ہائے نصیب رومن جدا ہی نصیب ہو بھی مالک پاک دے غم وچ رومن نصیب جیندا سر چکا بیٹا ہاں سونا طریقہ نہ بندہ رو سکے سر چکا کر کے سچیندا رہے جو شریفاں کو جنگل وچ کلمہ پڑھن والیاں کلمے دے وارث دی اولاد کو لٹا کیویں آدھا ایک میں اٹھ بندا ایک جھاڑی نال میں واپس دوڑنا شروع کیتا ہے جو متا میڈے پہنچن تو پہلے جنگ مکمنے بڑی تفصیل نال بھائی مشتاق شاہ پڑھیے حسین دے سونے پتر دی شہادت ہائے کر سکو پورا مجمع اچھی اجی کی ہائے کر سکو تے بے حیا دے جدا میں کربلا دا ٹپا لتھا شام دی فوج حسین دا اکبر لا کے نچدی پئی آئی. مرحبا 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 اجرکم اللہ. آدھے بے غیرت جشن پہ منے دیان میں پوچھے کہ عید ان آکھے حسین دا اکبر لے گئے اسا عید پہ منے دیا میں اپنے آپ کو آکھے ای کو اکبر بوں پیار آئی کوئی صاحب ستر رکھنا دے میں اپنے آپ کو کہہ جاندہ اکبر لے گی موک ویسی قیمت دے چھوڑے کچھی تو میں ستر رکھا علم باس اجازت دے پتر میں پڑھا روایت آدھے میں حسین دی توکل دا میاری عجیب جیٹھے میں سمجھے آئی موک ویسی انج دو ہتھاں تے علی اکبر دا جنازہ اچھا کر کے نانے دی امت کو دکھا کے کھڑے آدھے انویکھو میڈا کیڈا سونا ماریا نے
آدھے میں جتھے شام دی فوج جتھے جدا ہر کہیں علی اکبر دو جتھے نا اس ویلے حسین آکے میں این پتر دخون معاف کرے نا وعدہ کرو دیگر علی دیاں دیاں دے بھول کے کوئی نہ لٹے میں اکبر دا قتل دوا کو بخش دے سان دیگر لے میری دھی دے دور مرحبا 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 اجرکم اللہ اجرکم من السیدہ بیٹا راضی رہ سو گوار جی راضی رہ سو حسین دے دا کرنا راض نہ تھی آدھے میں وانج لکان در یاد کنارے کلا خیمائی ایک خیمہ لگو ہے ہی ترائی تے میں پھر عزیزم ترائی دی تشریح پوچھی کتاب بھی لکھا ہی ترائی پہ خیمہ میں کو بزرگاں بھی دسیا میں کو اہل زبان ہی دسیا ترائی آئی در یاد کنارے دی ہوں جا کو آدھن بھائی قیصر خان جتھا پانی ٹکرا کے ہٹ بنے ریت چ نمی ہوے جا ٹھنڈی ہوے آدھے ٹھنڈی جاتے کلا خیمہ کئی ہزار پارے دار میں پوچھے خیمہ کہندے انہاں کے ابن سعد دا خیمہ میدان چے ڈاڈی گرمی یا میں مصائب لمبا پڑے تھک پہلے یا میں سمجھا نہیں سکیا پیا دن باہر ڈاڈی گرمی گرمی دی وجہ تو ترائی تے بیٹھے ایک بیا سپاہی میں گوا دے نہیں گرمی دا بہانہ ہی کو غازی تو ڈر لگدا ہے واہ بھائی واہ واہ بھائی واہ واہ بھائی واہ آفرین مرحبا جرکم اللہ ایک ڈر علی دیاں دیاں دے ماندا ہے لکیا بیٹھا یا دے گال سچی آئی جیڑا سوے پار تے سورج دن دے پہلے پار اچ گرمی دا بہانہ کر کے باہر نہیں آندا جدا دوپہرے لے غازی لتھے اولے شراب چھا کے نچدا ہویا باہر آیا تے ہر کہیں کو ودا دے گھبراؤ نہیں ہون جنگ جلدی مک ویسی آدھے تھی آئی انہیں غازی لتھا تھوڑی دیر حسین دسے جو میں ہاشمیاں ود ہتھاں تے پتر کو تیر دا پانی پیوا کے آپ بھج دے گھوڑے تو لے پیا دے میں وے دریاں 900 تیر اندازہ ہلکا بنا کے محمد دی دستار کو نشانہ بناونا شروع کیتا میں دے دریاں آدھے جدہ ڈاڈا زخمی تھی گیا 8 قاتل ناکام والے میں ٹپے تو دے دریاں میں نے کچھ ہی معاف کرنا متبادل لفظ ہوندہ دوار جی میں آگ جندا میرے کو لفظ کوئی نہیں ایک کمینا دے میں ہوں وے لے دے دا پیام جدہ تھی ہائی چاؤں قدمہ تے تے قاتل زلفہ چا ہاتھ پایا تواڈا بھلا ہوئے تواڈا بھلا ہوئے تواڈا بھلا ہوئے آفرین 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 مرحبا آفرین مرحبا جوانی ماں نے میں شہادت نہیں پڑھنی آدے پیوں مرے اندر دی منت کرے دی نے شالا تو جی میں کس دے پیو آدھے نہ چون قدمہ دے کھڑی آئی تواڈے مزاج دے اخلاق پہ کیسر میں ہو رہا تھا میں حی صاحب علی غلام علی صاحب انجا ترنا دے دی دی تے کس دے بابے چاہی ہی کہ ہاتھ دا فاصلہ وہ ہاتھ ہائی قاتل دا ہاتھ بابے دو منیا بابا زخمی تھی ویندا ہی دی دو منیا دی زخمی تھی ویندی آئی یار تیڈا بھلا ہوئے تیڈا بھلا ہوئے تیڈی سمجھ کو میرا کروڑ سلام ہے میں بسم اللہ کرا مالکاں دے لوار عزت والے آزادار ہن کہے میں کہے لمحے چ ممبر چھوڑ ونجا میری مجلس تمام میں آ دے ذرا میں تو دکھائے نیاز حسین اے بے حیا پیا دے سر جدا کر کے ای کمینے ایک ہاتھ نال سر اونچا کیتا میں صدقے میں صدقے میں یار مجلس مکے نا وال راہ تے سوچیندا ونجا جو ایک ہاتھ نال ہی کیویں چایا او سی آدھے بس ایک ہاتھ نال سار اچھا کر کے اڑائی تے ودایا سے جدے عباس ستا بھی آئی ای غازی کو کوئی تانہ دیتا ہے غریب دی گردہ نیچو خون لڑی آئے او خون زمین تے ڈٹھا ہے تے چار کم مکٹھے شروع تھا ہے آدھے کربلا دی مٹی تے گردہ نالا خون آمن دی دے رائی زمین زلزلہ آسمان تو خون دی بارش سیاہ انداری تے چوتھا کم معافی دیونا بے غیرتان دی فاوت شریفان دا گھر لٹنا شروع کیتا ہے واہ بھائی واہ بھائی واہ آفرین مرحبا جرکم آواز بتا بھائی تھوڑا مہربانی کر میں بسم اللہ کرا دے بے غیرتاں دی فوج شریفاں دا گھر یار دعا منگو شالا کہندا کوئی ہووے آدھے دیگر لے میں اکثر آدھرا نہ ویرن جے کو شام میں غریباں تے لوٹ تے آئے دی توفیق نہ تھی وے او ذرا غور کرے اس کناں تے اندر بیٹھیاں میری قوم دی ماما بہناں تھیاں تے کو شام میں غریباں دکھائی ونجا جے سمجھ نہیں آندی تا میڈیاں ماما بہناں تھیاں ایک کنات دے اندر ہی او پردہ دار ہوندے اج دا دی بھائی جان دی گھر تے پہنچ ونجے مرد سارے ٹر ونجو حویلی دا دروازہ بند ہوے تے گلی تے اعلان ہوے چھڑاون والا کوئی نہیں لٹ گنو بعد تے کو پتہ لگ سی جو دی گھر لے جدا لٹن والے آئے اکبر دیاں ماما کی واہ واہ
آفرین ہے بھائی آفرین بھائی سید آ تواڈے تے راضی ہوں میں میں بسم اللہ کراں میں بسم اللہ کراں جی اجازت ہے میں تے اکو مہینے تھائی کراں تے ویراں دے حوالے ممبر کراں ناراض نہ تھی میں مولا دا آزاداریاں دے فوج مصروف تھی گئی کناتاں لٹنے چ آدے میں سوچے فوج رج پئی ہے میں ون کے انگوٹھی لہاواں میں غریب دا کمر بند لہاواں اے بے حیا دے جدا میں مریندا ڈٹھا اے کائی جدا میں لٹن آیا نہ او حصے اج تقسیم آئی واہ بھائی واہ واہ بھائی واہ واہ بھائی واہ آفرین مرحبا جرکم اللہ جرکم میرا سیدہ ہن ملک میر جعفری صاحب بند پے پڑ دے ان بھل پتھراں دا ڈھیر آئی پتھراں تنو آ دے میں او ہاتھ برآمد کیتا ہے جڑے چ حسین انگوٹھی پیندے ان آ دے میں غور کیتا ہے تا اج انگوٹھی موجود آئی آ دے جدا میں مندری لاون لگا ہاتھ چھڑاؤ کے اکبر دے بابے مٹھی بند کیتی ہے آ دے کچھ دیر میں کوشش کرے دریاں جو حسین مٹھی کھولے معافی دے ہن عالم باز آ دے جدا مٹھی نہیں کھلی میں حسین دا ہاتھ پتھر میں جے خنجر کڈیا جاندے نال اٹھا دیاں نکے لگ پیندا ہے آدے